اؤلوباز بیر دلی خلق ایدیک، بیزه بو ارث ایدی باشدان. کئچه‌ریک بیر اؤلودن خاطره، مینلر دیری باشدان. اؤلو حاقیندا قوشوب یازدیغیمیز نوحه، مراثی، دیریلر سهل ایدی قان یاش چیخارار قاپ‌قارا داشدان. اؤلونون آردیجا احسان وئره‌ریک پای، دویو تای-تای. دیری اؤلمکده آجیندان، پایی یوخ بیر کاسا آشدان. اؤلویه مقبره، مرقد، نه راواقلار کی تیکرلر. دیری یاتمیش کوچه‌ده، یورغانی گؤی، یاستیغی داشدان. اؤلوبازلار دیاریندا اؤلو حاکمدیر بو سؤزسوز. دیری اینسان دئیه بیلمیر کی وارام من ده یاواشدان. شاعر آزاددیر بو یئرده یازا غم غصه‌لی سؤزلر. حاققی یوخدور، حاققی یوخدور یازا لاکین قارا گؤزدن، قارا قاشدان. اؤلویه مدح مجازدیر، یازیلا هر نه جور اولسا. ولی یوخ یازماغا حاققی دیریلیکدن، قورو یاشدان. دیری‌نین جرأتی یوخدور اؤلویه معترض اولسون. تؤکولوب چونکی وورارلار، دوشر آلدان، گئدر هوشدان. سن ده، سن ده یالقیز بو یاتان خلقی جهالت یوخوسوندان سسله‌ییب، سسله‌ییب قیشقیر، اویاندیر، دایانیب قالما تالاشدان. سسله‌ییب قیشقیر، اویاندیر، دایانیب قالما تالاشدان.